اوئے لڑدے کیوں پئے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ استاد جی۔ ٹھیک ٹھاک، تساں سݨاؤ۔ اڄ کھلدے بیٹھے ہو، خیر ہے؟ اچھا۔ ہاں۔ چلو۔ ساری رات یاد کریندا رہیا میں تاں۔ تیری شکل ہی، اوئے، بندے دا پتر بݨ، کیا؟ تیکوں اڳے گݙا نظر آندے؟ گݙا۔ او سو گݙا دا نظر آندے ہو، ایویں آندے ہو۔ ایہو جو استاد ہے، او شاگرد۔ چلو ٹھیک، کھڑا سبق سݨا۔ میں کہ کوئی ضروری تکلیف ݙیوݨی ہے، کھڑا۔ نہیں، توں وزیر اعظم دا پتر ہے، اٹھ، اٹھ تے کھڑا تھی، استاد کوں ایویں ٻولیندے؟ خان وزیر اعظم۔ ہاں۔ پاکستان زندہ باد۔ ہاں، شاباش، ایویں ݙیکھے۔ ہاں۔ ہاں، ایݙی مہنگائی تھئی کھڑی ہے، اتھاں توں ویندا نہیں، اتھاں توں ہی کریندا نے۔ چل سبق سݨا۔ چلو سݨو۔ ہاں، اے بی سی سݨا، چل۔ اے۔ ہاں۔ بی۔ ہاں۔ سی۔ ٻیا۔ بی، اللہ دا شکر ہے، تساں سݨاؤ۔ پتہ نہیں کیسے نالائق سے، ٻہہ منٹ۔ ہاں، تاں ٻہندے پئے ہیں۔ تماشا بݨائی کھڑن۔ توں اٹھی اوئے، بیٹھے مچھاں کوں وٹیندا۔ ہیں صحیح تے نہیں، اٹھی اتھاں۔ اوئے استاد جی، اتھے ہی بیٹھی جگہ تے سݨ کے۔ میں، اوئے، توں تاں آرام کر، میں تیکوں کیا ہے؟ میں استاد ہاں، توں تاں نہیں۔ ہاں، چل سبق سݨا۔ ہاں، ݙس۔ سݨاؤ۔ پنجاں تے چار کتنا تھیندا ہے؟ میں سݨاواں؟ چل ݙس میکوں۔ پتہ نہیں استاد جی۔ ایکوں کتھوں آندا پئے؟ یاد تاں کیتا میں بھل ڳئے۔ اچھا، تیکوں ولا یاد کراواں؟ میکوں نہیں آندا۔ پنجاں تے چار 54 تھیندا، پتہ ہے تیکوں؟ استاد جی، جیڑھا تہاکوں آندا تساں او میکوں نہ سݨا کرو، جیڑھا تہاکوں نہ آوے او میکوں سݨا کرو۔ ہاں۔